تو آئیے آپ کے دارو کی گود میں خطاب فرمانے کے لیے فاضل نوجوان فخر اہل سنت خطیب اہل سنت حضرت علامہ مولانا محمد عمر جلالی صاحب خطیب اعظم گجرات اپنے خوبصورت خطاب سے ہمارے دلوں کو منور فرماتے ہیں. محبت پر نعرہ لگائے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. الحمدللہ المجد والعلا خالق الارض والسماء والصلاة والسلام على سيد الأنبياء محمد المصطفى والمجتبى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. وقال في مقام آخر إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه. جی جڑے پچھلے گھنٹے بیٹھے ہوئے مہربانی کرو ذرا آگے مہمان نوازی تسی بڑے اچھے نام جانتے ہیں جگہ دونوں شاہ اللہ آباد رکھے سیانے سیانے عزیز میں ہوتا کوئی آپ بیمار بزرگ نہیں چھوٹے باقی جوان نہیں تے سیانے جی جڑے ماشاءاللہ اللہ پاک سلامت کر کے سارے بزرگاں ماشاءاللہ تشریف لے ہوگی. درود پاک پڑھے گا. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ یا حبیب اللہ. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لیس عبد یصلی علی الا بلغنی صوته حیث کان. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ممکن ہی نہیں کہ کوئی میرا غلام میرے ذات درود پڑھے تو میں مصطفیٰ تک نہ پہنچے. تو اس نے اتنے پتہ نہیں سوچ دیا نے میرا ٹائم تقریر ہے جڑا سی نہ ہو گیا ہوں میں نے ایکسٹرا ٹائم میں تے مہربانی کرو تھوڑی سوچ تو پہلے میں ختم کرنا چاہتا تاکہ ایک ماحول بن جائے تے نہ میں تمہیں ڈسٹرب کرا تے نہ تسی مینوں تے بازو ہو کے محبت نال. آقا کریم صلی اللہ علیہ وسلم میں دوبارہ حدیث پاک دہرا رہا ہوں. لجپال آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ممکن ہی نہیں ساڈا نوکر ساڈی ذات تے درود پڑھے تے ساڈے تک نہ پہنچے. میں آگے آیت پڑھنا چاہتا میں حدیث پاک کے پڑھنا تو پھر میں دیکھنا کیڑا بندہ جاگتا بیٹھے. آقا کریم صلی اللہ علیہ وسلم کو صحابہ کرام موجود سن انہاں نوں پتہ سی کہ کوئی بندہ کل اٹھ کے کبے دا کہ آقا کریم نے فرمایا سی صحابہ دے بارے وچ تے کل کوئی اٹھ کے تے اے اعتراض کر سکتا ہے کہ صحابہ درود پڑھن تے مصطفیٰ سنتے نے اج دا سنی درود پڑھے تے نہیں سنتے جمعے تو بعد کوئی ہاتھ باندھ کے پڑھے تے نہیں سنتے روزے دے سامنے کوئی کھڑا ہو کے پڑھے تے نہیں سنتے یا کیا 14ویں صدی دا کوئی مسلمان پڑھے تے نہیں سنتے اعلیٰ حضرت پڑھن تے نہیں سنتے دادا علی حجویری پڑھن تے نہیں سنتے. صحابہ کرام کو پتہ سی اعتراض ہو جانے تے ایک صحابی کھڑے ہوئے یا رسول اللہ سونے آقا ٹائم مختصر میں حدیث شاد کر رہے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد وفاتی یا رسول اللہ کیا مرن کے بعد وفات کے بعد بھی سنو دے تو میرے لئے بات آقا تعالیٰ جملہ ارشاد فرمایا سنو اے نبی پاک نے غلاموں کہ شاید دل کے اندر ٹھنڈ پڑ جائے. مصطفیٰ کریم کو پوچھا گیا بعد وفاتی یا رسول اللہ فرمایا نعم نعم اہل محبتی ومعرفتہ وقد دخل الجنت. فرمایا جیڑا ساڑی رات ہے میری وفات تو بعد کی ضرورت پڑے گا میں مصطفیٰ اور محبت آلے نو جاننا نہیں ہاں تو انہا ہاتھ پڑے کہ قیامت آلے نے جنت داخل آگیا تھا فرما
लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को पूछा गया, सोने आका, एक बंदा उठा, मौलवी साहब आपने बुखारी की हदीस नहीं पढ़ी? मैं क्या पढ़ी होगी शायद, तू दस दे। कहते हैं हुजूर वो बात ऐसे है कि नबी पाक ने इरशाद फरमाया, हुजूर जाने आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि मुझ पर जो बंदा दुरूद पढ़ता है ना, उसके दुरूद को फरिश्ते मुझ तक पहुंचाते हैं। मिसाल के तौर पर फरिश्ते कहते हैं या रसूलल्लाह मोहम्मद उमर व मोहम्मद शरीफ ने आपकी जात पर दुरूद पाक पढ़ा है, फिर हुजूर तक फरिश्ता पहुंचाता है। वो फरिश्ता जिसकी ड्यूटी नबी के दरवाजे पर लगी है, वो आता है सुन के हुजूर तक पहुंचाता है। मैं कहा मौलवी ठहर जा, खड़ जा, इतनी खड़ जा। कहने लगा की हो जा? मैं क्या अपने गम को दोहरा, अपने सवाल को दोहरा। कहने के गम लेंगे कि फरिश्ता सरकार के सामने, बुखारी की हदीस है, फरिश्ता सरकार की बारगाह च नौकरी वास्ते खड़ा है, ते जेड़ा बंदा कोई दुरूद पढ़ दे वो जाके सरकार तक पहुंचा दे, या रसूल अल्लाह मोहम्मद उमर व मोहम्मद शरीफ ने तुम्हारी बारगाह के अंदर दुरूद और सलाम पढ़े है, या रसूल अल्लाह पढ़े है। मैं क्या मौलवी गल्लों ध्यान कर। कहते ध्यान है। मैं क्या पक्की है? कहते बुखारी दी। मैं क्या फिर ऐना ते मान लेना कि फरिश्ता दस्ता के नो है? कहते मुस्तफा नो। मैं क्या पहले ते तेनू ऐ मनना पवेगा कि मुस्तफा जिंदा भी है ते सुन भी रहे ने, और पता नहीं जानता कर बंदा कहिए कि सुभान अल्लाह। मैं क्या गल सुन पहले, मुस्तफा करीम जानते भी ने ते सुनदे भी ने। ते एक गल याद रख ले कि जिस मुस्तफा करीम के दरवाजे ते खड़ा फरिश्ता चौकीदार जान दे कि किने दुरूद पढ़े ते ओदे प्यो दा नाम की है? अरे चौकीदारां दी ये शान है ते सरदार दा आलम की होवेगा? मुस्तफा करीम दा अल्लाह अकबर। कहने नहीं मौलवी साहब ठहर गए। मैंने कहा कहने अच्छा आपने वो हदीस पाक नहीं पढ़ी? मैं कहा पढ़ी होगी तो दस। कहने लगा वो आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, हुजूर जान आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम चलते जा रहे थे, कब्रिस्तान से गुजर रहे थे, तो कब्र वालों को हुजूर ने देखा कि आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऊपर टेनियां लगा दी। पूछा गया क्यों? अज़ाब हो रहे। कौन कौन सा? दो शख्स थे, पहला जो चुगलियां लगाता था, दूसरा जो पेशाब से नहीं बचता था। दो शख्स अज़ाब हो रहे। मैंने कहा मौलवी खड़ गए थे, एनी गल सुन। कहने लगा क्या? मैंने कहा यहाँ से भी हमारा अकीदा वाज़ेह हो रहा है। कहने लगा कैसे? मैंने कहा ध्यान का हदीस के अल्फाज की तरह। मैंने कहा क्या हुआ? मैंने कहा पहले तो ये सोचना कि अगर मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को अल्लाह ने इतनी शानें दी है कि चुगलियां लगाने वाला, बेईमानी करने वाला, ईमान वाले को चुगली का हुक्म नहीं है और चुगली से बचने का हुक्म सख्ती के साथ दिया गया है। अरे जो चुगली करता है जाहिरी तौर पर, आर्जी तौर पर उसके जिस्म से ईमान को निकाला जाता है। मैंने कहा अगर कब्र के ऊपर चलते चलते मुस्तफा करीम कब्र के अंदर बेईमान के हाल को जान सकते हैं, तो कब्र के अंदर अपने आशिक के हाल को कैसे नहीं जानेंगे? हुजूर कैसे नहीं जानते? आगे सुनिए। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम कहने लगा कि हुजूर ने जाना और हुजूर ने फरमाया कि इसने चुगलियां की हैं। तो मैंने कहा एक छोटी सी सवाल का जवाब दे दे कि अगर मुस्तफा करीम कब्र के अंदर चुगली वाले को जानते हैं तो वो मदीने में बैठे आशिकों के ईमान और दुरूद को नहीं जानते होंगे? वो दुरूद पढ़ने वालों के दुरूद पढ़ने की आवाज को नहीं सुनते होंगे? ना ना, ये ऐसे हो ही नहीं सकता। मुस्तफा करीम को अल्लाह ने जितनी शानें दी है ना, अल्लाह अकबर, कमाल का दर्जा अल्लाह ने अपने नबी को अता किया है। कायनात में ना किसी को ऐसा मिला है ना मिल सकता है जो दर्जा अल्लाह ने मुस्तफा को अता दिया। ये मखलूक में क्या नबूवत के दर्जे तक, नबूवत तक माज नहीं, रिसालत तक, बल्कि आला हज़रत ने फरमाया कि खल्क से औलिया, औलिया से रसूल, और रसूलों से आला, और रसूलों से आला। जिस बंदे को शक है वो चुप रहे, जिसको यकीन है वो बोले सब रसूलों से आला, सब रसूलों से आला। बल्कि नसीरुद्दीन शाह आपने तज़मीन लिखते हुए ना आपने फरमाया अल्लाह अल्लाह वो उम्मी वो उस्ताद कुल मच गया जिसकी बेसत से पक्के में गुल, रहबरे इंसो जम मुंतहाए सुबुल, खल्क से औलिया, औलिया से रसूल, और रसूलों से आला, और रसूलों से आला। जिंदगी कितने मोती परोती रही, खुद को रंगे तदज्जुल समोती रही, बीज क्या क्या तनों के लिए बोती रही। अरे कर्मों बदली रसूलों की होती रही, पर चांद बदली का निकला, चांद बदली का निकला। और पर्दे गैरों के ज़हमत न फरमाइए, पर्दे गैरों के ज़हमत न फरमाइए, भीग लेने मदीने चले जाइए,
अरे कोई देता है तो सामने लाइए, कौन देता है देने को मुंह चाहिए, देने वाला है सच्चा, देने वाला है सच्चा। अब दिल पे कोई बात ना लीजिए के है, अब एक कौसर जरा अब पीछे के है, गमज़दों को रज़ा मुइता दीजिए के है, बेकसों का सहारा हमारा नारा रिसाला, नारा रिसाला। तो मुस्तफा करीम की ज़ात वो है, हमारे नबी वो है जो हमारे अहवाल को देख भी रहे हैं और जान भी रहे हैं। माशाअल्लाह हमारे मौजूद मेहमान तशरीफ लाए, मैं उनको दिल की अतागराइयों से खुशामदीद कहता हूँ। मुअज़्ज़ज़ उलमाए किराम तशरीफ फरमाए और दीगर अहले सुन्नत व जमात की तंजीमात के साथ ताल्लुक़ रखने वाले तहरीक लब्बैक या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम और सुन्नी तहरीक दीगर तहरीक के साथ ताल्लुक़ रखने वाले उलमाए किराम भी तशरीफ फरमाए और ख़ुसूसन क़िबला पीर साहब आपकी मौजूदगी अल्लाह रब्बुल इज़्ज़त आपका साया तदेर हमारे सिरों पर कायम दायम फरमाए। मुझे जो हमारे बड़े प्यार वाली शख्सियत चिश्ती साहब ने हुक्म दिया है, मैं उसी की तकमील करते हुए अपनी बात को मुकम्मल करने की कोशिश करता हूँ। मेरे लिए बात आपका वो है कि जिन्हें अल्लाह ने ये शान दी है कि हुजूर कायनात की हर शय को ऐसे देखते हैं जैसे हथेली पे राई के दाने को देखा जाता है। जागते बैठे तो अपना फरमाओ सुभान अल्लाह। अच्छा वो ना एक मौलवी साहब सन तो वो भी हैं जी मेरे फंस गए, उन्होंने तकरीर करनी थी, जांच कोई नहीं सी, तो उन्होंने किसी ने आकर तुझे जुमा पढ़ाओ, तो उन्होंने ना कदे कदे फंस गए, उन्होंने कहा जुमा पढ़ाओ तुझे, उन्होंने कहा अच्छा मैंने तो गुजारिश उन्होंने आके इलाके में मस्जिद टपा लेना, उन्होंने कहा ठीक। और जुमे का वक्त होया मस्जिद गया, कहना लोग तो तुहानू पता मैं की तकरीर करनी, हकीकत के अंदर उस बंदे तकरीर करनी नहीं, उन्होंने कहा लोग तो तुहानू पता मैं की तकरीर करनी, बंदा आख्या नहीं, कहना तुहानू पता ही नहीं मैं की तकरीर करनी, उठो सुनता पढ़ो नमाज पढ़ी। उन्हें टाइम पे पास है, एक जुमा लंघ गया, दूसरा जुमा आया, उन्होंने कहा तुहानू पता है की तकरीर करनी है, बंदा आख्या पता है, उन्होंने कहा तुहानू पहले ही पता तो पढ़ो सुनता नमाज पढ़ी हैं। वो तीसरे जुमा आया ना तो उन्होंने कहा तुहानू पता है मैं की तकरीर करनी है, अद्धे आख्या सलाह कर लेना, अद्धे आख्या लो जी सानू पता है, अद्धे आख्या कोई नहीं पता, मौलवी है खास जायदा मुतसलसल रहेगा जिवें तुसीं मेरे सारे, उन्हें आख्या अद्धे आख्या सानू पता है, अद्धे आख्या कोई नहीं पता, उन्हें आख्या चलो जिन्होंने पता है ना कोई जिन्होंने नहीं पता उन्होंने दसो पढ़ो सुनता दे चलिए। मैं काम टपाना चाहवा ना तो मैं भी शार्ट कट करके जावा, लेकर मेरे बड़ी मोहब्बत वाली शख्सियत ने बड़ी सोहनी महफिल सजाई है, तो मेरा दिल है कि कोई ना कोई गल तुम्हारे सीने च उतर के जावे ना, अगले साल की महफिल तक तुम्हारे सीने च ये आवाज आती रहे कि उस महफिल च बैठण नाल जेड़ी इश्क रसूल दी शमा जली है ना, रब्बे काबा दी इज्जत दी कसम, नबी दे नाम दी जेड़ी शमा दुनिया दे अंदर कोई जलांदा है और दुनिया दे अंदर भी रोशन रहंदी है, ते कब्र दे अंदर जाके भी अंधेरे में रोशनी कैसे बना दे। अल्लाह अकबर। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के गुलामों, मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ने बड़ी इशारत कीतियां, हुजूर जाने आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़ी मोहब्बत फरमाते ने ते बड़ी अकीदत रखण वाले लोकां नु हुजूर बड़ी शफकत दी निगाह नाल वेखदे ते हुजूर उन्हां दी पुकार ते पहुंचदे। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, हुजूर जाने आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक गुलाम सी, ओ मक्का शरीफ के गिरद गिरद इलाका जात अंदर रहने से दूर दराज, उस बंदे ने एक बंदा जो मक्के की रात मारिया सी उन्होंने आंदे वेख्या ना ते उनके हाल अहवाल चाल ढाल रंग तगयर तवत्तल वर्दी वेख के कहने लगा कि तू किसी और कंपनी दा लगना है, तू किसी और जमात दा लगना है, आज तक मैं मक्के दे लोकां नु ऐसे लिबादत दे अंदर नहीं वेख्या। उस बंदे ने कहा हैरानगी दी कोई गल नहीं, तेनू नहीं पता मक्के दे अंदर एक बंदे ने नबूवत दा दावा कर दिता है, मक्के दे अंदर नबूवत दा दावा, अल्लाह अकबर। उन्हें सुने अच्छा मैनू भी दस, मैं दूर दराज रहने वाला एक पाठी जा बंदा बकरियां चराने वाला, मैनू की पता, उन्हें कहा मैनू दस ओ की करदा है, किस तरह दा दावा है। अल्लाह अकबर। हुन उस सहाबी रसूल ने ना आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे औसाफ नबी पाक दी सिफात ते हुजूर जाने आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हुस्न उस देहाती नु सुनाना शुरू कर दिता। गोया के दो बंदियां दी महफिल मिलाद शुरू हो गई, जी आज माशाअल्लाह कसीर तादाद में तुसी आशिकाने रसूल बैठे हो ना, ए दो बंदियां ने भी साडे मौलवी साहब ने कहने थोड़े चल रहे थोड़े नहीं चल रहे, ठीक है जी। वो दो बंदियां की महफिल ऐसे ज़ौक़ नाल चली, उस ऐस अकीदत नाल मुस्तफा करीम दे दरजात, हुजूर दे हुस्न, हुजूर दे कमालात, हुजूर दे मोअज़िज़ात से उस बंदे ने सुने ना नबी पाक दे ते कहने लगा यारो मैं जिंदे इतने औसाफ सुन रहे ना, मेरा दिल ये कहंदा कि आज तक मैं कोई सुनया नहीं कि ऐसा सोना भी बंदा कोई दुनिया से जमया हो, ऐसा सोना भी बंदा कोई दुनिया से आया हो। मैं क्या वाकई ऐसा सुने, मैं क्या हां हुजूर आका करीम दे औसाफ सुनाए। चंद दिन गुजरे ना वो सहाबी चले गए, वो बंदा उसे राह ते
روزانہ کا وہی کام معمول کے مطابق صبح آوے بکریاں لے کے سارا دن جگاوے شام دے وقت واپسی چند دن گزرے نا ایک اور بندہ جڑا مکے دی طرف آ رہا سونے انہوں دیکھیا انہیں کہا ہوئے سنگیا کتوں ہے انہیں کہا مکے جو انہیں کہا مکے میرے یار کو دیکھے انہیں کہا مینوں کی پتہ تیرا کیڑا یار ہے کوئی بیلی ہوندے تو کوئی دشمن ہوندے کوئی یار ہوندے تو کوئی دشمن ہوندے اس بندے نے کہا مینوں کی پتہ تیرا کیڑا یار اللہ اکبر اینی گل سنی نا انہوں نے کہا تینوں نہیں پتہ میں تے سنیا ہونی بلیل دی زلفاں نے ناز آتا مکھڑا اللہ اکبر فتو آتا مکھڑا ہے عجیب چال عجیب ڈال اللہ رب العزت کو تے وہی نازل کر دے انہیں نبوت عطا کیتا ہے اینی گل سنی نا کہنے کا باقی کہنے کا ہاں ان جس میں نہیں گل سنی وہ دوجی کمپنی دا سی ابو جہل کمپنی دا انہیں فوراً غصہ کیتا لگ گیا مارا جھپڑ اینڈ حملہ کیتا انہیں کہا بات تو میزا اس جھوٹے دی گل کرنا ہے نعوذ باللہ اس جادو گاتی گل کرنا ہے نعوذ باللہ انہیں ایسی گل کی تھی نا انہیں کہا جے کر یار دے نام دا میرے تانا چوری پا لئیے پر رسول نے کہا ٹھیک ہے بھائی تیرا راہ آؤ میں ایتھے انہیں اتانا چل لیا پھر اسے راہ سے بہ گیا چند دن گزرے نا ایک اور نبی پاک دا عاشق گزریا انہیں روک گیا کہ اوئے میرے سرکار رو جاننے میرے یار دا احوال سنانا اللہ اکبر جس نے آقا کریم دے بارے پوچھے نا وہ پاٹی جیا وہ زمین دار جیا بندہ وہ ان پڑھ جیا بندہ جس نے انہیں پوچھے نا آقا کریم دے بارے تے وہ صحابی رسول کی حضور دے سب اوصاف بیان کرتا گیا تے آقا کریم دے اوصاف بیان کرنا ہے صحابہ تے صحابیات کی سنت ہے حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے آپ ارشاد فرمایا نے اذا تکلم رؤیا النور یخرج من بین کالصناع کائنات علیہ میرے محبوب کو یہاں مستی نہیں بلکہ جس جب میرے مصطفیٰ کریم کلام فرماندے سن تو مصطفیٰ کریم نے سنایا بندہ جو ایسا نور نکلتا سی سامنے پہاڑ بھی ہوتے تھے وہ بھی نشر ہو جایا کرتے سن اللہ حکر انہیں کیا اور ساتھ سنا انہوں نبی پاک نے گلہ سنا لگ گیا جو عاشق حضور نے گلہ سننا نا میں بے خیالات ہو گیا چند مہینے گزرے نا انہیں مال کو جو بیچیا تے کارلے انہوں دیتے پیسے انہیں کہا لو ایک مہینہ گزارا کرو میں جڑے ادھر مکہ لواندے نا انہوں میں اپنے یار دے بارے بھی دسے تے خانے کعبے تے اللہ دے گھر دے بارے بھی دسے میں ذرا آج کر رہا ہوں نالے یار دی زیارت کر رہا ہوں آج بھی عاشقاں دا ہے یقین ہے عاشقاں دا ہے یقین ہے اور لوگ جڑے اتھے جا کے کہتے ہیں مدینے کیا کرنے آ رہے ہو میں نے کہا مدینے ہمارے تو حضرت کہتے ہیں کہ حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو وہ کعبہ تو دیکھ لیا تو کعبے کا بھی کعبہ دیکھو اللہ اکبر آقا کریم صلی اللہ علیہ وسلم کے دیوانہ وہ دیوانہ چلا حضور آقا کریم کی بارگاہ میں سلام عقیدت پیش کرنے کے لیے سفر کرتا کرتا مکے میں پہنچا نا تو دیکھا کہ مکے کے لوگوں میں سے کوئی جان پہچان والا نہیں ہے کوئی عزیز نہیں ہے کوئی رشتہ دار نہیں ہے کوئی جان پہچان والا کوئی سجن بیلی نہیں ہے تو اس نے جا کے دیکھا نا لوگ کیا کر رہے ہیں اس نے جب دیکھا تو لوگ احرام باندھے سفید رنگ کی چادر کو ڈالے ہوئے طواف کر رہے تھے اس نے کہا پھر میں بھی ان کے پیچھے پیچھے انہوں بندوں نے ایک احرام خرید لیا تو طواف کرنا واسطے انہوں نے پیچھے پیچھے تر پیا انہوں دین اسلام کی پتہ کون سی نہ کسی مدرسے پڑھیا نہ قاری صاحب کو نہ کسی مفتی صاحب کو نہ کسی مولوی کو نہ کسی نے تدریس سیکھی نہ مدرس نہ گل نہ بات دین فقہ کا کوئی علم نہیں سی ہوتے کول بس ایک کو پتا سی کہ یار کیڑا سونا ہے بولو یار سبحان اللہ جاگ دے بندہ محبت نے فرمایا سبحان اللہ اگر نبی کر دیں گے تو ڈھیلا سبحان اللہ کہنا تو اونچا کہو سبحان اللہ ایسے ڈر صحیح ہے اللہ اکبر آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے او غلام اور مسجد حرام کے اندر گیا نا تے لوگوں نے ویکھیا طواف کرتا کرتا پیچھے ٹر پیا انہیں آ کے جنہیں لوگی پہ کرتے نہیں کہ میں بھی کرا تو جس نے سنیا نا تو لوگ اونچا جواب دے سن لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک ایڈیاں لمبیاں تسبیحاں انہوں نہیں آنے لگا وہ کہتا ہے تو کہ لمبے ہی پڑھ رہے ہیں اینا مینوں آندا نہیں تو انہیں کہا جتنا مینوں یاد ہوئے نا میں اتنا ہی پڑھ دوں تو کسی نے اپنے ذہن کے مطابق اس نے سوچا نا کہ سادے لوگ ہیں نا وہ بڑے سادے ہوں گے انہوں نے ایک اپنی جان پہچان اور اپنا انداز ہوتا ہے ایک بڑی مائی سے ایسی گل روک کے نا اپنی گرہ لا کے گل وہ تک پہنچا امام اعظم رحمۃ اللہ علیہ آپ گزرے نا ایک بڑی مائی نے دیکھا وہ چرخا قاتلی سی بزرگ جو بیٹھے چرخے دیکھے ہوتے ہیں وہ چرخا قتلی سی پئی تو کونوں آپ گزرے نا آپ نے کیا مائیے تے چرخے قتلی رہنی ہے کوئی اللہ کے بارے میں جان نہیں میں کہا ہاں تو ہی کے بارے میں کتے کہنے بھائی سونا انہوں نے بھی بات کرا ہے تو ہی کے بارے میں بھی کوئی جان نہیں انہیں کہا ہاں جان نہیں ہے انہیں کہا کی امام اعظم آپ نے پوچھا کی جان نہیں ہے انہیں کہا میرے چرخے نے میں ہر شے سکھا دیتی چرخے نے سکھا دیتی پوچھا کی سکھایا انہیں کہا
حضور چرخے نے میں توحید دی ہر رمز پہ لا دی کہ آپ نے فرمایا کہ میں نے 10 اللہ کتنے نے تو کہنے لگی آپ نے فرمایا کوئی دلیل تو میں کہنے لگی حضور دلیل میرا چرخا دلیل میرا چرخا اس سادہ لوگ جڑے ہوتے ہیں نا انہوں نے اپنا ایک وجود ایک اپنی محبت ہوتی ہے ایک اپنا انداز ہوتا ہے انہوں نے کہا کہ میرا چرخا دلیل ہے آپ نے پوچھا آپ کے کون گرے تو کہنے لگی کہ حضور دیکھو اللہ دی بات نہیں ہے اللہ دے ایک ہونے دی دلیل چرخا کیویں آپ نے پوچھا نا تو کہنے لگی ادھر تسی بہو چرخا دی دوسری سائڈ ادھر آپ بیٹھی انہیں کہا تسی بھی ادھر تاں پھڑ کے کھینچو ادھر تاں میں بھی کھینچنی ہے جب کھینچا نا ٹوٹ گیا پھر دوسری باری کھینچا ٹوٹ گیا تیسری باری کھینچا ٹوٹ گیا 3-4 بار ٹوٹیا نا تے امام اعظم نے کہنے لگی حضور اٹھو نا ذرا سائڈ تے کھڑے ہو کے دیکھو تے آپ نے دیکھا نا تے کلی تاں کھینچے نالے پڑھے اشہد لا الہ الا اللہ اشہد لا الہ الا اللہ اشہد لا الہ الا اللہ آپ نے پوچھا میں تیرے کو دلیل منگی ہے اللہ دے ایک ہونے کی دلیل ہے انہیں کہا میرا چرخا آپ نے فرمایا 10 کیویں وہ کہنے لگی کہ حضور دیکھو جس طرح تسی بھی بیٹھے میں بھی بیٹھی تساں بھی چرخے دی تاں کھینچی میں بھی کھینچی تے تاں ٹوٹ گئی مجھے پتہ لگیا کہ 2 بندیاں دے ہون نال ایک چرخا نہیں چل سکیا تے میرا چرخا باز مار دے بڑی مائے یاد رکھی کہ 2 بندیاں دے ہون نال چرخا نہیں چلتا تے 2 خداواں دے ہون نال کائنات کیویں چل سکدی ہے میرا اللہ ایک ہے تے اونوں میں کہنی اشہد لا الہ الا اللہ نعرہ تکبیر نعرہ رسالت اللہ اکبر آپ نے پوچھا مائی سے لہتے گئی آپ فرمانا کہ ٹھیک ہے مائی اتنا نہ مان لیا اللہ موجود ہے کہ اللہ دے ہون دی دلیل تے یعنی خوبصورت تو گل کی بات کہ انہاں نے لمبی گل یعنی سادہ لوگوں نے نہیں اپنا وجود ہوتا ہے اپنی کیفیت ہوتی ہے امام اعظم فرماتے ہیں کہ ایک بڑا خوبصورت بادشاہ نے محل بنایا تے محل دے دروازے کے کسی نے چٹھی لا لی مائی نے تے بادشاہ نے جب وزٹ کیتا نا محل تو نے ویکھیا ایڈی سونی لوکیشن تے اے سامنے مائی دی بڈھی نے سارا روب خراب کیتے ہے بجائے انہیں آخیا مائی دی چوگی پٹ ہوئی تھی وہ اللہ نے اس نے میری سی جنگل کے اندر لکڑیاں اکٹھیاں کرنے تو واپس آئی تو انہیں دیکھا اجڑیا مکان انہیں ساری زندگی کا سامان گلستان اجڑیا تو انہیں اپنی ٹوٹی ہوئے کھانے کو دیکھا نا تو قریب ہو کے کہنے لگی کہ کنے بنے تو لوگوں نے دسیا کہ بادشاہ تو کہنے لگی کہ انہیں نا اس کی سادگی جو میں سادگی کی گل کر رہے ہیں انہیں صرف ایک کو جملہ کیا اللہ اکبر انہیں نظر اٹھا کے نا اینا کہ سونیا میں تے تھے کوئی نہیں سی تو کس طرح سی میں تے کوئی نہیں سی تو کتھے سی تیرے ذکر کے اندر مشغول اللہ اکبر آپ فرماتے ہیں مولانا روم نے بھی اس کلمہ لکھیا آپ فرماتے ہیں اینا کہنا سی اللہ پاک نے حکم فرمایا جبریل جلدی جا محل تباہ کر کے رکھ دے کائنات والے کو دس دے اسی اونوں ایتھے جیون دینا جڑا نبی دا ہو کے جیوے دا تے اللہ علیہ دے نام اپنی زندگی لگا دے سادہ لوگوں نے ایک اپنا محبت پیار کا انداز ہوتا ہے وہ بندہ مکہ شریف اندر پہنچا انہیں ویکھیا احرام مان کے لوگ ہی طواف کر رہے ہیں تے لمبیاں لمبیاں تسبیحاں انہیں کہہ دیا تے مینوں آندیاں نہیں تے مینوں کی آندا ہے انہوں ایک لفظ آندا سی یا کریم کی آندا سی بولو ذرا یا کریم مطلب ہے اے کریم اے کرم کرنے والے ہو سکتا ہے تواڈے کہنے نال اللہ کرم فرما دے یا انہوں اینا بس آندا سی انہیں چکر شروع کی تھی انہیں کہا تسی اپنی تسبیحاں پڑھو میں اپنی پڑھنا انہیں شروع کر دیتا یا کریم ہو یا کریم ہو یا کریم ہو یا کریم ہو یا کریم چکر مارے ہو پہلا چکر مکمل ہویا نا اللہ اکبر تے اوندا دوسرا چکر شروع ہویا تے سارے پٹر کے ویکھن کہ اے کی کردا ہے سارے اپنی اپنی تسبیحاں اپنے اپنے انداز کے اندر طواف کی تسبیحات پڑھ رہے ہیں اے بندہ اپنے انداز کے اندر عجیب پڑھ رہے ہیں اللہ اکبر اون دے لو ویکھی جان حیران ہو لیکن جس کا تیسرا چکر ہو گیا نا تے اچانک مصطفیٰ کریم تشریف لے آئے اونچا بولو یا سبحان اللہ سبحان اللہ ماسٹر باقی ذرا سا بتا محبت میں فرماؤ سبحان اللہ اس بندے کا 3 چکر مکمل ہوئے اتوں مصطفیٰ کریم تشریف لے آئے اللہ اکبر آقا کریم نے طواف کر دے اینیاں لوکاں وچوں نا حضور دی جس نظر پئی نا اس تے اپنے عاشق تے اس ان پڑھ بکریاں چگان والے تے اللہ اکبر میرے مصطفیٰ کریم پیچھے ہو لے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اوتھے پہنچے نا تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی رحمت دا انداز دیکھو مات کوئی سوچے کہ جڑا بڑا بڑا مسیح مفتی ہے نبی پاک بس اون تے رحمت دی نظر فرماندے نے جڑا بڑا بڑا علم والے حضور اون تے رحمت دی نظر فرماندے نے جڑا بڑا تسبیحاں والے اون تے رحمت دی نظر فرماندے نے بڑیاں بڑیاں نمازاں والے اون تے رحمت دی نظر فرماندے نے نا نا انہاں نوں اعمال دی ضرورت نہیں او تے دلاں دے ارادے تے نیتاں نوں ویکھدے نے او تے اے ویکھدے نے لمبیاں نمازاں نہیں دلوں ایک باری صدا دے مصطفیٰ کریم مدد واسطے تشریف لے آ
کام تے پورا قرآن ہی میرے نبی دی نعتاں بڑھائے ہیں. عقیدہ ہے نا محمد فرماؤ سبحان اللہ. میں جنہیں بندے بیٹھے ہیں سر تے جان دی ایک آیت پڑھ سکنا محمد فرماؤ سبحان اللہ. پورا قرآن میرے نبی دی نعت. میں نے قرآن سے پوچھا قرآن آقا کا چہرہ بتا. آواز آئی والضحیٰ. نبی پاک کے چہرے کی چمک کو دیکھ کے نا شاہ اسماعیل حقیقی فرماتے ہیں کہ جب کوئی دعا قبول نہ ہو رہی ہو تو اللہ کی بارگاہ میں نبی پاک کے والضحیٰ کے مکھڑے کا واسطہ دیا کرو. حضور کے مکھڑے کے واسطے کی دعا کو اللہ پاک کبھی رد نہیں فرماتا. آقا کا چہرہ بتا. آواز آئی والضحیٰ. سویرے جا کے جواب دے لیو. ساریاں نعتاں شام کو لے کے ہونے تک گھڑیاں پڑھیے جا رہی ہیں نا. مطلب کوئی فتوہ والا پہلے ساری رات نعت نہیں پڑھ دے رہے اور جا کے رسول اللہ نے قرآن بھی تے نبی نے نعتاں. میں نے قرآن سے پوچھا قرآن کوئی اٹھ کے فتوہ لگا دے گا تو ہی نبی کی نعت سنا. پوچھ کیا پوچھتا ہے. میں نے قرآن سے پوچھا قرآن آقا کا چہرہ بتا. آواز آئی والضحیٰ. میں نے قرآن سے پوچھا قرآن آقا کی زلفیں بتا. زلفیں بتا. زلفیں بتا. آواز آئی واللیل اذا سجا. زلف دیکھی ہے کہ نظروں نے گٹا دیکھی ہے. لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے. میں نے قرآن سے پوچھا قرآن آقا کا چہرہ بتا. آواز آئی والضحیٰ. میں نے قرآن سے پوچھا قرآن آقا کی زلفیں بتا. آواز آئی واللیل اذا سجا. میں نے قرآن سے پوچھا قرآن آقا کی آنکھیں بتا. آواز آئی الم نجعل لہ عینین. میں نے قرآن سے پوچھا قرآن آقا کا سینہ بتا. آواز آئی الم نشرح لک صدرک. میں نے پوچھا سونے کی چادر بتا. آواز آئی یا ایھا المدثر. میں نے پوچھا آقا کی کملی بتا. آواز آئی یا ایھا المزمل. میں نے پوچھا سونے کی صفات بتا. آواز آئی شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. میں نے پوچھا ختم نبوت بتا. آواز آئی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. میں نے پوچھا قرآن آقا کا یار بتا. آواز آئی اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون. میں نے پوچھا صدیق بتا. والذی جاء بالصدق وصدق بہ. عمر بتا. اشداء علی الکفار. عثمان بتا. رحماء بینہم. علی بتا. تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. میں نے پوچھا بلال بتا. آواز آئی اولئک ھم المؤمنون حقا. کہاں تک لے کے چلوں. میں نے پوچھا سونے کا خدا بتا. آواز آئی الحمدللہ رب العالمین. میں نے پوچھا رحمت بتا. آواز آئی وما ارسلناک الا رحمۃ للعالمین. میرے لگا ابھی نہیں سمجھ لے پنجابی ترجمہ کرنا مولانا نے فرمایا سبحان اللہ. میں اللہ ذوق کا بات دی نظر کرنا چاہتا. پنجابی ترجمہ کرنا تو پنجابی دے ایک شاعر نے بڑے خوبصورت الفاظ میں نکل گئے. انہیں کہا کدے باہر کھلو کے دسیا نہیں کیڑی شے دکان دے وچ. کدے باہر کھلو کے دسیا نہیں. پڑھن پڑھانا اہل ذوق لو. کدے باہر کھلو کے دسیا نہیں او کیڑی شے دکان دے وچ. ہوندا کفن دا کپڑا دو گز ہوندا پورے تھان دے وچ. توحید نماز تے ہر کلمہ سرکار دی شان دے وچ. او جا وانج فتوی لا وانج فتوی لا وانج فتوی لا قرآن تے ساری نعت قرآن دے وچ. اللہ اکبر. وہ سادہ ہے مسلمان نبی پاک دی رحمت منتظر طواف کر رہے ہیں تو حضور جان عالم تشریف لے آئے. میرے آقا تشریف فرما ہوئے نا تو حضور جان عالم صلی اللہ علیہ وسلم کی نظر پہ تے آقا قریب گئے نا تے او انہی الفاظ کو سنیا. وہ الگ تھلگ اپنے الفاظ میں پڑھے یا کریم یا کریم یا کریم. تو حضور آقا کریم نے پیچھے ہو کے نا ان حضور نے بھی طواف شروع کر دیتا تو حضور پیچھے ہو کے ان دے پیچھے پڑھی جا رہے ہیں یا کریم یا کریم یا اللہ. کیا منظر ہونے کا کیا خوبصورت منظر. اللہ اکبر. وہ آگے کے پڑھے جا رہے ہیں یا کریم یا کریم. میرے جبال آقا پیچھے پڑھے جا رہے ہیں یا کریم یا کریم یا کریم. تے اے کیویں ہو سکتا ہے کہ حضور اے پڑھن تے صدیق اکبر کوئی اور پڑھے. اے کیویں ہو سکتا ہے کہ صدیق اکبر اے کبھی نہیں جی جو ہمیں عطا کیا شریعت نے بس وہیں تک بات ہے. مصطفیٰ کے پاس کوئی اختیار نہیں. نانا یہ 1300-1400 سال بعد آنے والے کسی کا عقیدہ ہو سکتا ہے. ابو بکر عمر کا یہی عقیدہ ہے. مصطفیٰ اگر فرما دیں ابو بکر تیرا کپڑا گھٹنے کے نیچے ہو تب بھی جائز ہے تو وہ مان لیتے ہیں. اور مصطفیٰ فرما دیں عمر تو مونچھ رکھ لے تیری مونچھ اسلام کا روب ہے تو وہ یہ بھی مان لیتے ہیں. کریم مختار کل ہے وہ حضور کے پیچھے وقت بولی. اور اگے وہ دیہاتی بندہ پڑھی جا رہے یا کریم پیچھے مصطفیٰ کریم پڑھے جا رہے ہیں یا کریم پیچھے ابو بکر عمر عثمان رضی اللہ تعالیٰ عنہما آپ سب پیچھے پڑھے جا رہے ہیں. آقا کریم صلی اللہ علیہ وسلم جس پہلا چکر مکمل کیتا نا تو اس دیہاتی میں مسلم رہا کہ پیچھے کوئی گڑبڑ چل رہی ہے کوئی نقلہ لا رہے انہیں پیچھے ہوئے کیا نا کہ انہوں نے آج تک نبی پاک کی پہلے زیارت نہیں کی سیدھے پہچان نبی نہیں سکتے.
انہیں پیچھے دیکھے نا، کہنے لگا اوے صاحب تو عربی ہے یا عجمی ہے؟ آپ نے فرمایا میں عجمی ہوں۔ عجمی نہیں عربی ہوں، میں عربی ہوں۔ کہنے لگا تو انہوں تسبیحات آنی ہیں؟ نبی پاک نے فرمایا ہاں آنی ہیں۔ نبی پاک نے کی فرمایا ہاں آنی ہیں۔ تو حضور ایک میں سادہ جی گل کرنا، حضور آقا کریم بھی مذاق فرمایا کرتے سن، اسی آج مذاق کرنے ہیں نا تو بڑی غلط اللہ حضور بھی مذاق فرمایا کرتے، لیکن آقا کریم کا انداز ذرا الگ سی۔ بڑھی مائی آ کے کہتی ہے سونے دعا کرنا میں جنت سے ٹور جاؤں، سرکار نے فرمایا کسی بڑھے تو جنت سے جانا ہی کوئی نہیں۔ ان کی حالت جسم غیر ہونے لگی نا تو حضور مسکرائے فرمایا تو بھی جنت سے جائے نہیں پر جوان ہو کے جائے۔ مزادہ انداز سے آقا کریم کو پوچھیا یا رسول اللہ کو کہنے لگا اوے پائیا او عجمیہ او تو عجمی ہے یا عربی؟ تو حضور نے فرمایا عربی۔ کہنے لگا تسبیح آندیاں نے؟ سرکار نے فرمایا آندیاں نے۔ تو کہنے لگا پھر اتنا مطلب تو میری نقلیں لا رہے ہیں تو میری نقلیں لا رہے ہیں اینی گل سنی نا اللہ اکبر۔ آقا کریم دے نزدیک ہو کے کہنے لگا کہ وہ گل سن ہوں تو میری نقل نہ لاوی تیرا اورا تو میرا اہلا تو آپ نے چکر لا میں آپ نے چکر لا دے۔ ہوں انہیں پھر تو آپ شروع کیتا نا اگلا چکر مکمل کر کے آیا تو مڑ کے دیکھا کہ حضور پیچھے پیچھے یا میری کو پڑھ رہے ہیں۔ اور محبت میں فرماؤ یا سبحان اللہ، میں کہنا ختم کروں گاج کے کہو سبحان اللہ۔ ہوں پیچھے پیچھے پڑھے جا رہے ہیں، اگے آقا کریم پھر پیچھے ہو کے نہ ہوتے یا کریم پڑھے جا رہے ہیں۔ بس بندے نے اگلا چکر مکمل کیتا نا تو پھر مڑ کے کہتے ہوئے پھر تو میرے نقلہ لا رہے ہیں اور میری نقل نہ لاوی آخری وارننگ دے رہی ہوں اللہ اکبر۔ اگلا چکر مکمل ہو جائے نا تو دیوار میں دل دے ہاتھ رکھ کے تھام کے سنیو اگلا چکر مکمل ہو جا 6 چکر مکمل ہو گئے مصطفیٰ کریم پیچھے پیچھے اور دیہاتی آگے آگے مصطفیٰ کریم پیچھے پیچھے وہ ان پڑھ آگے آگے لوگ یہ کہتے جو ہوں تو میری نقل لائی نا میں تیری شکایت لاؤں گا۔ اونچا کہو یا سبحان اللہ۔ جاگتا بندہ اللہ پہ بخت بلند کر کے اونچا سبحان اللہ فرمائے۔ اللہ اکبر۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ کوئی سمجھنا گل تو سن شکایت انہوں نے کہا کہ ہاں شکایت۔ حضور نے فرمایا کیوں شکایت لائیں؟ میری شکایت کیوں لائیں؟ کوئی ایسے یار ہے کہنا گا کوئی یار، کوئی رشتہ دار ہے کہنا گا کوئی رشتہ دار، وہ کوئی جان پہچان والا ہے کہنا گا کوئی جان پہچان، کوئی عزیز کوئی رشتہ دار کوئی جانو کہنے کا کوئی نہیں۔ تو حضور مسکرا کر فرماتے ہیں پھر جھلیا شکایت لانے کی نہیں۔ ہائے ہائے اس عاشق کا اگلا جملہ سنیو اللہ اکبر۔ میرے آقا کریم نے فرمایا وہ کوئی جانو پہچان ہے تیرے ہے جاننا لا؟ انہیں کہا نہیں۔ آقا کریم نے فرمایا کوئی رشتہ دار کہنے کا نہیں۔ حضور نے پوچھا کوئی عزیز کہنے کا نہیں، کوئی یار بیلی سجن کہنے کا کوئی نہیں۔ تو مصطفیٰ کریم ہاتھ رکھ کے رکھ کر دیتے آقا فرماتے ہیں وہ سجنا جو کوئی جانو بھی نہیں کوئی یار بھی نہیں کوئی رشتہ دار بھی نہیں تو شکایت لانے کیوں ہی؟ تو ہاتھ اٹھا کے نا کہنے لگا اوے عربیہ گل سن لے میں نے جن بھی دسے انہیں یہ دسے وہ مکے جو جن کی شکایت سنن لا کوئی نہ ہوئے آمنہ دلالوں کی شکایت نہ سنن آلی ہے درمانہ کوئی فرما دے۔ شکایت سن ہے تو حضور مسکرا کر فرمایا میں ہی ہوں۔ کیا وقت ہوئے کیا وقت ہوئے ایک شاعر میں بڑا خوبصورت انداز میں ہجرت تو بعد جس طرح یار ملے نا ایک عجیب کیفیت ہوتی ہے ایک عجیب سچویشن ہوتی ہے۔ اللہ اکبر 100 بار چڑھی میں کوٹھے تو میں اتری 100 باری متا ماری دیمن متا میری متا نے مات ماری جی میں اس کا علاج کراما وعدہ دی جاوے بیماری ہن دے آقا کول بلا دے بلکہ ہن دے آقا سینے نہ لڑا لے تو جدی ہو میں ہاری اے تن میرا کدے کبھی ہوے تے ظلم سجا دی واما خوش میرے دی شکل بن کے چٹی تے میں سونے دی پیری آواں جے سونا میرے دکھ وچ راضی تے سکھ نو چلے پاواں غلام فریدہ اج مل گیا سونا نو رو حال سنا تھا دے وچ ماہی ملیا تے گل وچ پالیاں باواں دردی ماری اکھ نہ کھولا کہ پھر بھی چھڑ نہ جاواں ہاتھ بن کے نا قدماں تے رکھ کے کہنے لگا سونے معاف کرے پہچانم چ لفظی کی معاف کرے تے اینی گل ہوئی سی تے جبریل امی آ گئے یا رسول اللہ پاک نے حکم فرمایا اپنے اس غلام کو کہہ دیو کہ جڑیاں گلاں کیتیاں نہیں جڑے پیچھے عمل کیتے نہیں نا اللہ کہہ رہا تیرا حساب ہونا ہے شریعت تیرا حساب ہونا ہے۔ اللہ اکبر حضور نے اینی گل رکھی نا تے اٹھ کے کہنے لگا ہن ایک بار میں راجی کے اپنے چہرے دی زیارت کر لین دیو اگلی گل تے میں بات کرا نا بڑے مکھڑا دیکھتے لین دیو بڑا پرسیاما بڑی نتیجے تانگا رکھیاں نے۔ اللہ اکبر اعظم چشتی نے کیا خوب کیا سی انہیں کہا
کے چل شرماوے سبحان اللہ میں ختم کر رہا میں نے کہا تو میرا یار نہیں بیٹھا جنہوں دیکھ کے چل شرماوے تے بجلی ڈرتی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے جو جاوے سیر چمن دی سارا گلشن سیس لواوے جو پاوے ہاتھ پھلا وچ ہاتھ پھلا نالوں بد جاوے سیدھا پاک رسول دیاں دا کون بیان سناوے تے کیڑا ایتھے گڑ دسے جتے گتی بھی مک جاوے علم رب نے اے نہ دتا عقلاں وچ نہ آوے عقل رب نے اے نہیں دتی علماں وچ نہ آوے تے جیو کھولے کنڈل زلفاں دے تے رائی راہ بھول جاوے توبہ توبہ حسن واحدہ جان نہ چلی جاوے اے اعظم ایڈا سونا وا حسن کدھر نظر نہ آوے اللہ اکبر کہنے لگا کہ سونیو اے ہاتھ بندے میرا بھی پیغام پہنچاؤ دے فرمایا میں مخلوق نہ اللہ نہ جوڑنا ہے یا رسول اللہ میرا ایک پیغام پہنچاؤ اللہ پاک نے کی فرمایا کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے شام میں اللہ پاک جبریل دے امین دے ذریعے فرما رہے ہیں کہ تیرا حساب لیا جائے گا اعمال دا کہ کہنے لگا کہ حضور اے ہاتھ بن گیا ایک میرا بھی پیغام اللہ تک پہنچاؤ پوچھا کہ کہنے لگا کہ اللہ کو کہہ دو جو تو میرا حساب لے تو پھر میں بھی تیرا حساب لے انہاں لوگوں نے نا عجیب کیفیت عجیب ایک طریقہ کار رمز ہوتی ہے اللہ اکبر اینی گل سنیا تو صحابہ کرام پریشانی دے عالم تجسس سے پڑھ گیا کہ کیسا بھی ادب ہے کیسیاں گلاں کر رہے ہیں اللہ اکبر اینی گل سنی تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ وہ سنگیا جبریل پھر آئے لے آگے کہنے اللہ پاک پوچھ رہے ہیں کہ اللہ کو پوچھو تو صحیح اسی تے حساب لما دے گناہ منگا تو کدھر حساب لینا وہ تو ساڑا بن گئے تو ساڑا عبد ہے تو ساڑا حساب کی میں لینے اسی تیرا حساب لینے کہنے لگا کہ سونے ہو میرا ایک پیغام پہنچاؤ نا جبریل کے ذریعے میرے مالک تک کہو یا اللہ جو تم میرے گناہوں دا حساب لے دا میری بدیاں دا حساب لے دا میری غلطیاں دا حساب لے دا تو سونے میں بھی تیرا حساب لے دا پوچھیا کادا کہنے لگے او بندہ بڑے عشق دے اندر ڈوب کے اکھا چو اتھرو کہتے سونے ہو کیا دیو جے اللہ میرے گناہوں دا حساب لے دا میں انہیں رحمت دا حساب لے دا آواز آئی جبریل کیا دیو نہ تو ساڈا حساب لے نہ اسی تیرا حساب لے دے کائنات آلو اگر اپنی زندگی با مقصد گزارنا چاہتے ہو اے سالانہ ختم پاک دے تقریب دے آخر اندر نچوڑ دے نتیجہ دے اگر اپنی زندگی با مقصد گزارنا چاہتے ہو تو خدا را زندگی نو نبی دے نام آ بس حضور دے نام جنہیں نبی دے نام زندگی آتی تھی نا اقبال نے بڑے تجسس دے اندر آگے نا بڑے غرور دے اندر کہنے لگا کہ تیرے کعبے کو زمینوں سے بسایا کس نے نو انسانی کو تباہی سے چھڑایا کس نے تیرے قرآن کو سینوں سے لگایا کس نے اللہ اکبر آواز ہے نا جواب شفا دے اندر تے آواز آندی ہے میرے کعبے کو زمینوں سے بسایا کس نے نو انسانی کو تباہی سے چھڑایا کس نے میرے قرآن کو سینوں سے لگایا کس نے پھر وہ آباد تمہاری مگر تم کیا ہو ہاتھ پہ ہاتھ رکھے منتظر فردہ ہو یہ تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو اور تو سبھی کچھ ہے بتاؤ تو مسلمان بھی ہو ہم تو مائل بکرم ہیں کوئی سائر ہی نہیں راہ دکھلائیں کسے کوئی راہ ربے منظر ہی نہیں لیکن یہ محمد سے وفات ہوئے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لو ہو کلام تیرے ہیں کائنات کا اصول یاد رکھیے زندگی انہیں بھی ٹوٹ جانی ہے بابے فرید نے بڑی سونی گل کہ آکھیا کوئی بن گیا روڑے پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخرے وچ کوئی ریت گرم تے تھا چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد ہاتھ چلیا کوئی اتھوں آئے کوئی فرید مسافر کوئی آج چلیا کوئی کل چلیا میری ساری گفتگو تک میں چھوڑ بوٹے کو جراندی کر دیتا انہیں کہا کتنے پٹک دیو پہ اللہ اکبر جڑے کہتے سی بنا کے نام تیرے آج بڑے دعوے نا اور میں تیرا سجنا لکار اسی تیرے پیچھے ہاں لکار کے صحیح اسی تیرے نانا اللہ اکبر بوٹے کو جراندی کیا ہوئے جڑے کہتے سی بنا کے نام تیرے آجو نبی بازیاں ہاریاں نہیں جڑے دست سردی رہی دنے راتی آجو نبی باریاں ماریاں نہیں جب فضا وچ خزانے پر کھولے بچی اٹھ گئے مارو ڈاریاں نہیں محمد بوٹیا جھوٹے ہی جگ سارا قبلی عادتیاں سچیاں یاریاں نے آج زندگی کو نبی پاک کے نام لگا دیں زندگی کا اصول بنا ہے آقا کریم کی عزت کے لیے جینا ہے مصطفیٰ کی عزت پر قربان ہو جانا ہے اللہ اکبر تو صدا پانی ہے جندلہ مدنی دینا اے رونی بھی تجانی ہے واخدہ وانا الحمدللہ